الزول في الاول السلام عليكم. بونجور ا توس، جيسبر كلكم بيان. كوم دابيتود نوغا لساكيد نهضر في بوكو دو سوجي. نهضر في الماتش وزكا كير لا جي اس كي كونتر لام سي او، نوغا في لا ليغ دي شامبيون في لي ريزولطا وكي يقدر ان بو بارتو. انك فو لا فيديو يقد نوغا في لا رياكسيون يشري في ملال لاكود كرا لي رياكسيون كاع لا جي اس كا ديال لا فان لا فيديو. دونك لا فيديو كاع لي ديكوبي نهضر كوم دابيتود اون 3 بارتي. نبداو دنو في لاجاس كي خمن لافون ديرنيير اونطرينمون ينس قبل الماتش كي كونتر الام سي او. يظل نهضر في الام سي او مازال دنو غاد نهضر في الام سي او بيان سور او فور ا ميزور دنو غاد كادي لافون ماتش كوم دابيتود يغوالن يغوالنا لي زونطرينمون او كومبلي بيان سور évidemment avec l'absence de Duma, mais Duma je pense que c'est terminé. D'ailleurs il partageait une photo sur les réseaux sociaux du Kenya et voilà, je pense que c'est terminé. On a le même on aura la même situation que Fiston quelque part. Bouzidi qui a décidé, qui a déclaré ou c'est très très importante Asdensel après de Nogal Atidnan. J'ai pris ma poche de risque normal. J'ai pris 2-3 changements les 20 de Amrahin parce que va ainsi que même les 11 durant les changements. La façon de jouer, je pense que chacun a sa. Donc voilà, il y aura des changements sur les 18, la liste des 20 à 18 mais il y aura aussi des changements dans l'effectif. Mais on connaît maintenant un changement dans l'effectif. On a même fait les joueurs et précisément fait nos joueurs. Donc c'est le début d'un changement, c'est le début d'une dynamique. Après كنا نهضر فين يعني ان الفوتبول يعني انا سو توقع غير لو تيران. لو كان ils ont proposé des choses les matchs هادان ils ont proposé des choses sur le terrain و تديغوتي راه بروبليم سي كو واش تبروبوزين sur les matchs amicaux واش تبروبوزين contre le Borja. C'était l'un des pires matchs de la GSK. Enfin كيف il y a eu des matchs pareil اللي ديسيجين نهار نهضر في لاس دي بيف مي ثاقيني بوزيدي ça serait une très très bonne chose لو كان يسيبلي لي جوار. اي ان توكا لا جي اس كا يسوفي توارد لي ماتشينس اتزرد عندي البروبليم يكلوش عندي لو بروبليم النتي ديال 2 النتي غيريندي نهضر في البروبليم ني سي ان بروبليم ديال لاتيرو الا يون الا قاعد يلعب ابري ما فاناتش لافن يسلم ماس ديانتيكي لا لا جوناس. Là qu'un joueur jeune et qu'un joueur a accompagné les actions et jouer une aguillère au bout de 20 minutes mais tu dis comme l'action il y a eu 5 دقيقة. Il faut de la dynamique, il faut des jeunes. Et Bouzidi on a rappelé le système de jeu, ça va être un système compact, le 4-4-2. On a rappelé c'est un entraîneur qui se base beaucoup plus sur la discipline. Après un joueur le rôle le plus important de la GSK وبالك تنوالي وتنتوالي ديريكتومون بان ماشي بور الماتش كنولي كلش بالك دون لو طرافاي دان اونترينور يدير الوقت دون 2-3 ماتش. مي لو جوور لو بلوز امبورطون سا سري بن سايح اي حمرون. سا سي سري لي دو جوور لي بلوز امبورطون اوفونسيفمون في اللسن انا تعدي لا بال. اي بالك حمرون اللي دون لو رول عندنا ان سارتان مومون يميغلا بوزيدي بن الجياي تفنا رولني دو meneur de jeu, un meneur de jeu pur. un des screens ولا لي بوت لي ماجوريتي دي بوت لا جي اس كاي لا بيريود ني ميم لا بيريود ني وسانتي بن الجيا باسكو انت لو meneur de jeu عند ليفيكتيف ليكيب لا جي اس كا تاكتيكمون تبازي مليح في ال 4-4-2 ديفونسيف وتغلق لي زيسباس اون ايكيب تونكيسير على لي بوت. هضرات في لا بيريود بوزيدي. دونك le changement les changements est gagné 20 Ederson il a Ederson. Il y a eu des entraîneurs l'entraîneur Girindi Ama Vilut Ama Zelfani, même si Zelfani il était pas sur le bon mais quand même il la tactique. Il y a eu Charles le courage dit qu'il y a les joueurs sur le bon Zarat sur la Bouzidi je pense puisque l'équipe بضع الحظ dans le jeu dans les résultats. À un moment donné les décisions qui la قسنت يويون بوزيدي il a le caractère باش هذا يوي les décisions يجيني. ثورا نرجو ازكا ادنوغال comme d'habitude dès l'avant match اد نهضر في la composition d'équipe نتراجعوا السلام
une belle composition d'équipe. Selon les déclarations, Mbouzid. La Ligue des Champions, la Ligue des Champions, il y a pas mal de matchs. Manchester United PSG. Le match précisément le PSG contre Manchester United. Un match énorme Neymar. Mais sérieusement, Neymar, Miglava ballon. Neymar, mais décidé. C'est bon. L'anniversaire de Menegui. Ça, c'est déjà un véritable point. Les blessures. Il y a une bonne pelouse, il y a un bon stade. La Ligue des Champions, elle a un ballon. Et là, Neymar, il est très fort. Neymar, c'est l'un des meilleurs joueurs au monde parce que ce qu'il fait. Neymar, c'est pas un joueur qui défend, il est critiqué par les Parisiens, il est critiqué par les Français, il est critiqué par tout le monde. Donc, personnellement, ça va être critiqué. Mais Neymar, il a un ballon. La dernière action, le but qu'il fait. D'ailleurs, la presse française, même la pro-presse parisienne, le Parisien, il venait de la différence. Il y a Neymar et Mbappé. Finalement, c'est Neymar le meilleur joueur du PSG. Mbappé, il a été à côté. Il peut même qu'il a fait les bits. Mais Neymar, le jeu, la vista, c'est exceptionnel. Et Manchester United, il a quand même sorti parce que il a raté le coaching. Il a fait des changements. Il a fait des gestes sur la pelouse. Et Martial, il a la balle de 2-1, il s'arrête, il a ses صراحات. Quand même, voilà. D'un autre côté, Giroud il marque 4 buts contre Séville. Giroud, les hommes peuvent mentir, mais les chiffres ne mentent pas. Giroud, 4 buts contre Séville. Adna on sera la dernière partie de l'émission Guéna, on a les déclarations de Shrif Mellal. Il y aura l'un de la radio de la GSK. يهضر في البروجي باسكو يا ميكرو اوفير ليكيب لا جي اس كا عندها ساولنا العزيز ما مسد الساوله دايور ميكرو اوفير لا جي اس كا هضرت اننا ساودي نيسيون فادي البروجي سور لا فورماسيون سور با مال دو شوز من اللي لا ريبوندينغ ماشي داش تاكيني كيم يدو سي غادي رياجير فلاس بريسيزيمون ثورا من سي يا دي جون يكفانا تكسن ديال السياسه اللي ديسيدي السياسه الكلوب باري ديسيدي على ولا البيرانس ما ثيكس انا غاثيج نا وكاين شي كيسيون ما ثورا نكوني باسكو نكوني ذاكي اترافير شغلكي c'est le club qui paye les prix c'est le club c'est les joueurs qui payent le prix c'est les joueurs qui payent le شغلكي c'est le club en réalité donc il a quand dissocier les joueurs parce que quoi l'art de les pages de t'insulter les joueurs comme quoi c'est maintenant comment ماشي داير كازون parce que non c'est un joueur وحدش بريزيدون وحدش كير دوت البريزيدون ما تعير mais les joueurs ils ont tu critiques les joueurs sur le rendement sur le terrain pas une question après mais le projet non ولا شا projet je pense à situation اللي هضرت في plusieurs fois toujours نتعاود ويلي سانا بروجي quelqu'un qui a un vrai projet يسعى un projet يسعيد ريمان واش ديال ويلي ستار كيتقارنوك لي كرونجو اديس هذا كذاك تراجو ادي سيون كايني بون كايني الثاني بغا دير من بعد ان بروجي بغا دانفيستي فتحتي الكابيتال هذا انفيستي كاينيش تراجو اديس اسمها ديس يمكن الصفقه سوري لان دي بروميي بالك داك دينا مرحبا بك ما يساد افيك دو لارجون وتفتح الكابيتال مي وتحرق ثرا لي زيتاب الا قرا نتحرق لي زيتاب ترى ما نحرق لي زيتاب انتيري فواكي انتيري فاكي بوتيرا في من با يا اوكان بروبليم نتحرق لي زيتاب يا اون ريستركتوراسيون للسياسه جعفريت مولودي هضرت فلاس بليزيور فوا اي لا يو سوتيان دي سوبورتور اي لا سوتيان هذه ريستركتيف السياسه هذه يخدم لي زوبجيكتيف الناس هذه يفتح الكابيتال ابري لي شوز سيريوز هذا بدون كونسيرنون لو بروجي الملال شغلكي سي اوت شوز باسكو لو فري بروجي لا جي اس كا سي بيان سور à long terme et pour exister à long terme il a qu'un événement et باش يدير événement il a qu'à tirer l'ouverture du capital après l'ouverture du capital ثوار مليح ماشي ذا وال كان بدنا نقارن لا l'ouverture du capital oui mais il a qu'à sur الوقت
نتقارتي نتعودتي ديجا السي اس اي اللي با ستركتوري السي اس اي يفنها في الصح السي اس اي لان الغاشي داخلو الا قراديرين يا دي سيكسيون كي نيكزيست با هتواخد من اديوال ديجا لو كلوب هادي يسعو لي مونبرين هادي يسعو هادي يسعو فتح الكابيتال بيان سور سلي بيلون سكولش دي زانفيستيسور هدا السنه دار نزريمن باش هادو غالا جياسكا سي تو ابري نناد من لال انك 3 زون مثلا انت نسيت انت انك 2 زون دمي تكفى تروازيام انياكي ابري ما تكفى لا تروازيام انياكي ادسا بيرسونيلمون هذا كيني ادي نخدم لا فيديو بور بارلي دو بيلون نشرف ملال ديال كمال عبد السلام يوني نايك كمال عبد السلام يدوا ديجاجي فوالا نكون سي دي جون كوميم كان كي كداس قرايش استيرضا فيه وين نايك باسكو لا كونتاكتي من ناد سون دوموندي لا بيرميسيون ملال باسكو افون ديس كمال عبد السلام راجل كتلات الحب بيان يا اوكين ديفيرونس ديال كي تلحو الراجل كاين داك تلحو ثوره اوكين و كمال عبد السلام يكونتاكتي من ناد وي مي ملال يكونتاكتي من ناد وقبل كمال عبد السلام يكونتاكتي من ناد اكود كمال عبد السلام دونك بور دير نيمبورت كوا كوميم يفو شويه الميزان مثلا با توجور دير نيمبورت كوا تكلاشي ستيرضا في وين كي في ليستوار دو كلوب لا اون بارل دان جوار كي كالكان كي في ليستوار دو كلوب كوميم يلق شويه الميزان فوالا هاكي نزمر هاد الدنيا دونك نبدا تقرا لا فيديو هاكي تو عندنا قيمه ذي لهنا